آخری کو بندٹی تا ناؤمیت مفیس نی عابد ناؤمیت مفیس نی عابد رحم کرو کہ رب رحمان دیرے پٹن دیرے پان درد افکش درمان بعض السلام علیکم گدان براوینا اوروک بنو کا تمام ہی مہربانات اسلم شاکرنا سلام مرے ناظرین اینو دوبارہ گدان براوی ٹی پارٹ 2 ٹی ننا مہمان غلام حسین عابد صاحب اینو نن واپس ہو دے تینا گدان ٹی سنون تینا مہمان او دے تخان ان تینا مہمان جوڑ کنو او ننے شرف بش خانے نانو نا منت وارون او کنا خیل پائے کہ بار بار سوال کرون سنگتاک بیزار مرور شاید کی نر پسیان ننا تو اینو اوڑا نن سوال کا پانے اینو نن اوڑن بالکل ڈائریکٹلی اسے شہرس بننگ نہ خواست کی کلا مستودی نن بخیر اٹھوانا غلام حسین صاحب نن نے بخیر اٹھوانا تینا گیدانا ٹھیک دلو خیر ڈاکٹر صاحب نما باز مہربانی نما گدرنگو کا پروگرام ننی انداخ دوست بس کے اینو واللہ نما خدمت ٹین ناظر مسنک نم کی پنو کو من بندے سنونک اسے غزل سینا لکانو ٹک ڈاکٹر صاحب دیرے پٹن دیرے پان دیرے پٹن دیرے پان درد افا کچ درمان دیرے پٹن دیرے پان درد افا کچ درمان پلاک پرک مونجاؤ پلاک پرک مونجاؤ عرف بلبل ناؤستان دیرے پٹن دیرے پان درد افا کچ درمان سنت سیوت کل نار ارا مستنانا میر محبت تاکسر لیکن سنت سیوت کل نار میرنا افک ڈس نشان دیرے پٹن دیرے پان درد افک کچ درمان دیر تو ایتے استنکین دیر تو ایتے استنکین دیرے تینا خیر خواچان دیرے پٹن دیرے پان درد افک کچ درمان مونی لکانو ٹک مہربانی ڈاکٹر صاحب باز مہربانی عابد صاحب نا کہ نی بسو زینو ننا دوارا کرے براوی ادبی گدانے کرے ننا براوی نا گدانے ٹیم تے سوس اور ننے اسے پین شاعرس بنفیس ننا ناظرین رکومے دے کہ نا شاعرات بنور اور اندو کے معلوم نانے شاعر بنگو ناظرین باز ننے کرے حوصلہ افزائی کرے اور ناظرین تا خواست سکا کہ بھائی عابد صاحب نا پین شاعرس تو ناظرین نن نما کرے پاننگ نا نما کرے ضد نا وجغان عابد صاحبان اینو واللہ ٹیم حل کنون عابد صاحب نن واپس ہے سنون اونا ٹیم حل کنون نن اوڑان واپس نمے اس شہرز بن فینون اللہ تو نوار ای نمے اجازت کیوا ملو نہ سپین پوس کنو ویڈیو سے ٹی پوس کنو شاعر سے تو انشاءاللہ پوس کنو شہر سے تو نوار اللہ نما نگے ناظرین اگر کنا کی دانا نم پوس کنو رہے تو کلا مست کنا چینل سبسکرائب کبو اور کنا چینل لائک کبو شیئر کبو دا چینل لائک شیئر کرو رے انو سمجھا تینا زبانے تینٹ مونا درو رے دا زبان ننا نما کلنا زبانے دا زبان کی ننیا نمیا کلان فرضے کہ نن تینا لمیا زباننا خدمت کے تینا لمیا زبانے مونا دین انو کی مون نا پروگرام ٹی عابد صاحب پاریسس کے عالمی ادارہ مطابق ننا زبان ہم خطرہ ٹیے تو نن تینا زبان خطرہ غا بچے فن تینا زبان خطرہ غا بچے فن کے ننا ہتھیار صرف ننا ہننا ہی براوی گدانے دا گدانے نن مونا دین دا سبسکرائب کبو شیئر کبو لائک کبو حدان زیادہ شیئر کبو اللہ حافظ اللہ حافظ اللہ حافظ.